بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. چترال آن لائن اکیڈمی ویش کیاری مائکروسافٹ آفس 2016 او کورس سلسلہ مائکروسافٹ ورڈ او کلاس نمبر 18 او گنب سے خدمتہ حاضر بھی دیئے سوسی پریویس کلاس اسپا اسکرین شوٹ کے اشناری کیچا کوری اسپا اسکرین شوٹ گانی سی ایڈینس کے اشناری کیچا کوری اسپا ایڈینس انتان ڈاکومنٹا ایڈ کرو سی ویڈیو ان اسپا کی چکوری تن ڈاکومنٹ ایڈ کرو سی اتے حوالہ رہتا ہم کوری کی پسا پریویس کلاس ہو نو گنی سمی ہے ویڈیو ٹیکا ای لنک پسا گچی گوئی اتے لنک پسا کلک کوری پریویس کلاس ہو گاں کو بومی ہنو کلاس اسپا ہائپر لنک بک مارک اینڈ کراس ریفرنس ہو حوالہ رہ سی ہنو اسپا سو ٹاپک کیا کشنی ہائپر لنک کیا اشناری ہنون اسپا ہے حوالہ رہ سی کچا کوری اسپا ہائپر لنک انزرٹ کرو سی ہے حوالہ رہ سی بک مارک کیا اشناری کچا کوری بک مارک اسپا انزرٹ کرو سی اتے حوالہ رہ سی کروس ریفرنس کیا اشناری این کچا کوری اسپا کروس ریفرنس انزرٹ کرو سی تان ڈاکومنٹا اتے حوالہ رہ سی اتے پچے اسپا آلریڈی ای ڈاکومنٹ آواز ہو سے سو ٹائمو بچت کرو کو بچے سائنا ہائی ڈاکومنٹ کلک کری اسپا ہائپر لنک کو شے بک مارک اینڈ کراس ریفرنس ہو حوالہ رہ سی اواتان ہائی ڈاکومنٹ اٹھے کا ڈبل کلک کری ہائی ڈاکومنٹ اوپن کرو مان اوپن کیا تھا مر ڈاکومنٹ میں سو کھلا ہو اسپا ہایا گی تھی انزرٹ انزرٹ کیا تھا اسپا سو ہایا لنک کو ٹیپ شیئر ہے لنک کا اسپا سو ترو اشناری شنی ہائپر لنک شیئر بک مارک شیئر اینڈ کراس ریفرنس شیئر صحیح نا ہم تھا نسرا اسپا ریسی کی ہائپر لنک کیا اشناری بک مارک کیا اشناری اینڈ کراس ریفرنس کیا اشناری سو سر اویلا ہائپر لنک ہائپر لنک کیا اشناری ہائپر لنک کو تھرو اسپا کیا ٹیکسٹ ہو یا کیا آبجیکٹ ہو یہ خور فائل ہو سو یا کیا ویب سائٹ ہو سو اسپا لنک دیکھو بوسی فار ایگزامپل ہائی ٹیکس ماسو شیئر ہائی ٹیکس ہو اوا کیا ڈاکومنٹ ہو سو لنک کو ریکمرش کے من صحیح نا اتے بچے ہائی ٹیکس ہو سلیکٹ کرو ہائپر لنک کا گوم ہائپر لنک کا کیا تم ہائی قسمہ اسپا سو ونڈو کھولا ہو بھائی صحیح نا ہائی ونڈو اسپا کیا اسپا ہے آگے تھی براؤز کوری صحیح نا اس پر ڈاکومنٹ کیا جگہ کی ہو شوئی فار ایگزامپل میں ڈاکومنٹ ماسو ڈسٹرو بتان کیا خیا چترال آن لائن اکیڈمیوں نمائی ڈاکومنٹ ماسو شیئر صحیح نا ای پکچر فارمیٹا ڈاکومنٹ ماسو شیئر اب ہمو اوپن کو ایک مرش کے ماں ہمو لنک دیکھ مرش کے ماں صحیح نا جسٹ رو سلیکٹ کرو اوکے کیا تم اس پاس کیا بوئے اس پا ہائپر لنک ساؤز بوئے صحیح نا اس پا لو دا ٹیکسو کلر اویلا ریٹو شوئے صحیح نا کیا بات ہے کہ اس پا ہے روتے ہائپر لنک پہ تم اس پا ٹیکسو کلر کیا ہوئے بلو ہوئے اچھ اس پا کیا بات تاں کارسر ہٹے کانگ ہو سیان اس پا تے کیا ران کنٹرول پلس کلک ٹو فالو لنک مطلب کنٹرول ہو سو پیسا کی کلک آرے تا می ہے لنک پیسا سو کھولا ہو بھائی سائن آدھے پاس اس پا کنٹرول بٹن ہو دوسے سی کنٹرول بٹن ہو دوسے کیا بات ہے کہ آوہ تاں پوائنٹر ہٹے کا آلے تاں لولے ماسو آیا ہینڈو شکل ماسو گوئے سائن آوہ آیا کہ کلک آرے تاں ماسو کیا بھائی ماں تے ڈاکومنٹ یا ماں تے پکچر ماسو کھولا ہو بھائی سائن ہے قسمہ پیسا کیا دی ٹیکسو ای ڈاکومنٹ ہو سو پیسا لنکو کو بومی صحیح نا ہے قسمہ پیسا ہیا ٹیکسو ایم ایس ورڈ ڈاکومنٹ ہو یا ایکسل ڈاکومنٹ ہو سو دی لنکو کو بومی فار ایگزامپل آوا ہے چترال شے صحیح نا ہے چترال آوا سلیکٹ کری آوا ہمو کیا کو من ای ایم ایس ورڈ خو ڈاکومنٹ ہو سو لنک کو ریک مارچ کے من اتے بچے چترال سلیکٹ کروم ہائپر لنک کا گوم ہائپر لنک کا گیتی دی آوا تان ڈاکومنٹ ہو ما ڈاکومنٹ ماسو کیا شیئر ڈاکومنٹ ہو اندرینو چترال نامہ ماسو شرالو چترال نما مسو شراوا کیا کرتا او کیا کرتا صحیح نا ما ہے کیا ہوئی ہائپر لنک سوس ہوئی اب کنٹرول سو ہیا کلک کیا تم بولے ایم ایس ورڈ ہو اتے چترال نما ڈاکومنٹ مسو کیا ہوئی کھلا ہوئی صحیح نا ہے قسم پیسا کیا کیا ٹیکسو پیسا خو ڈاکومنٹ سو لنک دی کو بومی ہے قسم پیسا ٹیکسو کیا ویب سائٹ ہو سو دی لنک دیکھو بومی فار ایگزامپل ہے بیوٹیفل شیئر اوا ہم ای ویب سائٹ ہو سو لنک دیکھ مرشما فار ایگزامپل رمائیں کہ اوا ہے بیوٹیفل اور ٹیکا کلک کو کم سو گوگل کھولا ہو بھائی پچے اوا کیا کروں ہے بیوٹیفل سلیکٹ کوم ہائپر لنک کا گوم ہائپر لنک کا کیا تھا ہے اس پاس کیا ایڈریس دی شیئر ہے ایڈریس اوا کیا کروں گوگل او ایڈریس ہونے ویسے فار ایگزامپل www.google.com صحیح نا google.com نیشتا اوکے آرتا دیو ہے اس پاسو کیا ہوئی ہائپر لنک اس پاسو ساؤس ہوئی کنٹرول دا سی سی ہٹے کا کلک کیا تھا اس پاسو کیا بوئی اس پا گوگل کروم کھولا بوئی گوگل کروم کھولا بھی اس پاسو گوگل کھولا بوئی اس پاسو کیا ہوئی گوگل کروم کھولا ہوئی گوگل کروم کھولا بھی تھا اس پاسو کیا ہوئی گوگل اس پاسو کھولا ہوئی صحیح نا ہے قسمہ پیسا تان مرضیہ کیا دی ویب سائٹ ہو سو تان ٹیکسو پیسا
link diko bomi saina it takes on of object and the for example haya is pa su shape shen saina for example awa hai shape insert ata saina hai shape di awa kya ko ko bom hamo kya document su ya kya website su awa hamo link ko ko bom ate bache awa ya hamo select kori insert a beam ya hate ka tan right click kya tam haya is pa su hyperlink share ya hamo shortcut key share hyperlink ko control k ate through the awa hyperlink diko bom for example awa he object to kya hai picture sutan link dik maske man okay artam saina dikya ho hai masu hyperlink create hoy lo awa tan kya ki cursor ho ya tan pointer ate kangi ko control plus click to follow link run control button da sim ate ka click kya tam bole mashe masu ate picture khola ho saina psa haya gite tan marzi ya psa tan kya texto and kya object to psa hyperlink diko bomi aje hyperlink ko remove kor ek mask mein he texto select karu hate ka right click karu remove hyperlink kya tam is pasu kya boy hyperlink remove boy sai na ta marzi a pisa hyperlink lage ko and remove diko ko bomi hyperlink gar ach is pasu share bookmark sai na bookmark kya isnari is pa am rutna de kya vati ki kitab rehsian sai na kitab re mujang giti for example ki spatra stop kro us tam spatra in nishan la ke sian sai na te nishan ut spa kya rehsian bookmark rehsian sai na kyo te bookmark sian ate nishan kya hachata ko an chuchi ki spa dobara ache te kitab hoy gan tam spatan ate sabak o adgari age dan spa kya kro sian continue kro sian he qismat di spa hai ms word document a bookmark an istemal ko ko bozi for example awa hai jaga sai na hai jaga awa kya कोरिक मार्क के मान ई बुकमार्क इंसर्ट कोरिक मार्क के मान जस्ट हया क्लिक करो बुकमार्क का गोम हरोते नाम दो फॉर एग्जांपल आवा हरोते नाम फेताम माय क्लास सही ना माय क्लास दे दिया क्या करता हम ए डालता हम सही ना اس مسو کیا ہوئی ایڈ ہوئی سائن اچھا واتان ڈاکومنٹ ہو شروع آہا تام شروع آگی تیوہ ہیا بکمارک آہا تام بکمارک کیا تام دو دے آئیو ای پوشٹو آوہ ساوزے اس تام این ای مائی کلاس نما کیا کہ ہاں سے ساوزے تام ہے بکمارک آیا ہانی سائنہ ہیٹے کا کلک کروم گو ٹو کیا تام دو دے ڈائریک مگانی ہس کیا گھر ہے کیا جگہ کی اس پا بکمارک ایڈ کو ریس تام اتے جگہ اس پا گنی آوائی سائنا اس پا ہے بکمارک کو تھروہ اس پا ای خور کروم دی کو کو بوسی سائنا فر اگزامپل لو دے ماسو کیا شیر ہیو مختلف نام دیتی شنی سائنا مختلف جگہ نام دیتی شنی ہیو ہیتن بارا اچھی ڈیٹیل دیتی شنی لو بمبرے تو بارا لگا ڈیٹیل ہم غامولی دیتی شیر ہے قسمتان آگے کی باغو شندورو بارا اور امائن کی آوائی ہے ٹیکا کلک کو سرا ماسو کیا بائی ہے ڈائریکٹ لکا بمبورے تو کیا کی اس پاسو ٹیپ شے ڈائریکٹ مگانی اتر آلار شاندرو ٹکا کلک کو ڈائریکٹ مگانی شاندرو آلار اتے پچھ اس پا کیا کرو سے ساؤں سر اویلا کیا کی اس پاسو ہیڈنگ دیتی شنی اتے تان اس پا کیا کرو سی بک مارک ساؤں سے سی سائینا اتے پچھ کیا کرو سی ٹیکسو سیلیک کرو سی کوری اوہ کیا کو من ہے گیتے بک مارک آگی دے مدے کیا بمبوریت نام پیتام ایڈ آرتام سائنا ہے قسمتان گیتی اوہ نیکس کیا کہ ماسو ٹوپک شیر فر اگزامپل شندور شیر شندورو سیلیکٹ آرتام انزرٹ گیتی بک مار کہاتام ہمو تے کیا پیتام شندور اوکے ہے قسمتان آگے بھی وہ ماسو شیر بروغل ہمو سیلیکٹ آرتام بک مار کہاتام بک مار کہ گیتی ہمو تے کیا بروغل سائنا ہے قسمتان اوہ آگے بھی ماسو وادی شیر گرم چشمہ سیلیکٹ آرتام بک مارک ہمتے کیا گرم نام پیتام سائنا ہے قسمتان آگے بھی اس پاسو ایدانا واہیڈنگ شیر مستوچ نما ہمو سیلیکٹ آرتام بک مارک ہے آگے اس پا کیا گھر تام مستوچ تی اس پا کیا گھر تام اس پا تانسو بک مارک ایٹ آرتام سائنا دی ہمیں بک مارکن اس پا ہیا گیتی دی ہے بک مارک گیتی دی فار اگزامپل آور مائن کہ مگانی شندورو کیا کی ہیڈنگ شیر اترا گنی آلو گو ٹو کیا تام دو دا مگانی کیا بوئی شندورو کیا کی ہیڈنگ شیر اترا آوائی سائنا ہے قسمتان ہے بک مارک گیتی آور مائن کہ ماسو گرم چشمو اتے ہیڈنگ بو سائنا گو ٹو کیا تام دو دا گرم چشمو ہیڈنگ آلو سائنا ہے قسمت دی اس پا کیا کو بوسی ہے بک مارکان تھروہ تان ہیتان ایکسس کو بوسی خور ترقہ شیر ہائپر لنک کو تھروہ ہمیں بک مارکان لنک دیتی اس پا ہیا کلک کری دی ڈائریکٹ تان ایکسس کو بوسی ہاتے پچھے فر اگزامپل آوہ ہے بمبورے تو ٹیکسو سیلیکٹ آرتام ہائپر لنک کا باتام ہائپر لنک کی باتام ہے اس پاسو کیا شیر بک مارک کو اپشن دیتی شیر سائنا ہیٹے کا کلک کرو سی کلک کری فر اگزامپل اوہ ہے روسو کیوں سو بک مارک دیکھ مرشمان بھومبورے تو سو سائنا ہے کلک کرو اوکے سائنا اوکے کری و اوکے دو دہس ماسو کیا ہو ای ہائپر لنک بک مارک کو سو ماسو سیلیکٹو ہے قسمتان شاندورو سیلیکٹ آرتام ہائپر لنک گا ہاتام بک مارک کا باتام ہمو کیا گارتام اوہ شاندورو سو پیتام سائنا اوکے
اوکے ہے قسمتان بروغلو سلیکٹ آرتام ہائپر لنک با آتام بک مارک با آتام بیس پا کیا کروسی بروغل صحیح نا اوکے اینڈ اوکے ہے قسمتان گرم چشمو سلیکٹ آتام گرم چشمو سلیکٹ کو ہائپر لنک با آتام بک مارک با آتام اینڈ گرم چشمہ گرم نما ہے رو کیا بک مار دے دیستام اوکے اینڈ اوکے ہے قسمتان لاسٹ پا سوشے میستوچ میستوچو سلیکٹ آرتام ہائپر لنک با آتام بک مار کا بات آم میستو چا بات آم اوکے اینڈ اوکے ہمیں کیا گونے تمام اس پاسو کیا کہ ہمیں ٹیکس ہوشونی ہمیں تن اس پاسو آتے بک مار کان سو آوا لنک پہتا ہم دلدہ آوا کنٹرول ہو دو سے کیا بومبرے تو ٹیک کلک کرتا ہم دلدہ اس مگانی ڈائریک کیا ہوئی بومبرے تا بھائی سائنا ہے قسمہ تن آوا کنٹرول ہو دو سے کہ شندرو ٹیک کلک کرتا ہم ڈائریک اس مگانی کیا کہ شندرو بک مارک شیر اترا مگانی بغای ہے قسمتان اوا کنٹرول دو سے کہ مستو چو ٹیک کلک کاتم ہس مگانی ڈائریکٹ مستو چو کیا کہ بک مارک شیر اترا بغای پس ہمیں بک مارک ان ہایا تر قادی استعمال کو کو بومی اینڈ خالی ہایا گتی بک مارک سوزے ہتن ہایا گتی دی پسا ایکسس کو کو بومی کیا کہ پسا تے مناسب سرتا اتے قسمہ پسا تن ہم بک مارک ان پسا استعمال کرو اتغار اچھی اس پاسو شیر کروس ریفرنس سائنا ہے کروس ریفرنس کیا اچنر ہے کروس ریفرنس آر ریفرنسر پوچھتی اس پر کیا کرو سی اکما پکچر تان ڈاکومنٹا انزرٹ کرو سی سائنا اوا ڈاکومنٹو لاسٹا بھی من ہیا اوا کیا کرو من اکما پکچر انزرٹ کرو من اتے پاچے اوا پکچر مسو ہیوشنی سائنا اوا ہیا گیتی کیا غلط تام اکما پکچرن اوا تانسو تان ڈاکومنٹا انزرٹ آر دم سائنا ہیا اکما پکچر شنی ہتن سلیکٹ آر دم کوری ہتن اوا ڈریک کوری تان ایم ایس ورڈو ڈاکومنٹ آپ ایسی تم صحیح نا پیسی آوا ہمیں تن پھپک سے کرتا ہمیں کافی لوٹ محسوس نہیں ہے سائٹ ہے دوسری ہم تن آوا کیا کمان سے خیمان ہم تن سے خیتا ہم صحیح نا دی ہٹے کا رائٹ کلک آتا ہم رائٹ کلک کوری رائٹ کلک کوئی ہیا اس پاسو ایش ناری شیئر انزرٹ کیپشن صحیح نا ہم تو کیا کرتا ہم کیپشن ہے فگر نمبر ون شیئر اوا ہیا گیتی کیا کرتا ہم ہوتے تان نام پھیتا ہم فگر ہو جائے اوا کیا کرتا ہم تان مرضی ہیا کیا ایکسکلوڈ لیبل فار کیپشن رہا صحیح نا اوا ہیا گیتی تان مرضی ہوتی کیا کیپشن پھیتا ہم اوا ہوتے کیا ایمیج ایمیج نام پھیتا ہم صحیح نا اوکے صحیح نا ہے قسمہ کو ہلو ایمیج ہے مولا ہائے صحیح نا ہے قسمہ کو نیکسٹ پکچر ہوتے و انزرٹ کیپشن ہیا گیتی وہ ہم ایم ایچ ٹو پھیتا اوکے صحیح نا ہے قسمت ان مسو کیا کہ نیکسٹ پکچر شٹے کا کلک کرتا ہم انزرٹ کیپشن آرتا ہم ایم ایچ تھری گانتا ہم اوکے صحیح نا ہے قسم ہے پکچر سلیکٹ آرتا ہم انزرٹ کیپشن آرتا ہم ایم ایچ فور صحیح نا اوکے مسو کیا ہونی ما کیا کی کیپشن شنی ایمیج شنی ما سو ایڈ ہونی صحیح نا دی فار ایگزامپل اوا ہیا شروع گومان صحیح نا شروع گیتی اوا ہیا گیتی کیا کرو من ای کراس ریفرنس انزرٹ کرو من ہیا کراس ریفرنس گو سی کراس ریفرنس گیتی ہیا گیتی اس پر کیا فگر سلیکٹ کرو سی فگر سلیکٹ کیا تم کاندور کی اوا تے پکچر تے نام دتی سمتت ما سو کیا خیو انزرٹ ہونی صحیح نا اوا ہیا گیتی ایمیج نمبر 3 او سلیکٹ آتا ہم صحیح نا کوری انزرٹ آتا انزرٹ کیا تم ما سو کیا خو ہیا ای کراس ریفرنس مسو انزرٹ ہوئے صحیح نا دی اوا کنٹرول دو سی کہ ہٹے کا کلک آتا ہم ہس مگنی ڈائریکٹ کیا بوئی ایمیج نمبر 3 آئی بیر صحیح نا پسا تان مرضیا کیا دی جگہ پسا ہمیں کراس ریفرنس ہو استعمال کوری پسا کیا فگر آن کیا ایکویشن آن کیا پکچر آن پسا کوئکلی ایکسس کو بومی فار ایگزامپل اوا ہے جگہ تان کراس ریفرنس فار ایگزامپل ہے ایمیج نمبر 4 انزرٹ آرتا ہم صحیح نا کوری اوا ہاں سے کیا ہیا گیتی کیا وہ ٹھیکہ دی کیا لیتا ہم اس میں کیا ران ہیا کنٹرول پلس کلک ٹو فالو لنک اوا کنٹرول دو سے ٹھیکہ کلک کیا تھا ہم اس میں ڈائریکٹ کیا وہ ایمیج نمبر 4 مسوں کھلا کو ہے اس پاسو کیا کراس ریفرنس ہیا شو اس پا ہنونو کلاس امید کو سین کی ہیا کلاس اریپسا کیا نو کیا لرن آرتا میں ہیا کلاس کی پسا خوش پیتے شیئر لائک کرور ہمونی اپد کیا چینل و سبسکرائب نو کری اسو میں کائنڈلی چینل و سبسکرائب کرور وہ ہمیں ویڈیو کی پسا خوش پیتے شنی آگے تن ملگریان سو شیئر کرور نیکس کلاس اپد تن بوسیدہ خیالو لکور مت اجازت دیور اللہ حافظ